دا نن سبا کی درس مرواجون دل داد خلق چکل اللہ رب العزت پر باند فضل کی اور اللہ رب العزت ور تنر فرزند ور کی نو دوی باندی سچل وشی او دا خدای پا بغاوتونو باندی سر شی او دا خدای دا دین اسلام کلی پا آغا آغا طریقو ماتی چی اغا دا ما پا خلا باندی اس نرادی هم آغا خلقو تا دا نصیت پتو گا دے اسو شیرونو دی چی دا رب مقابلی لت شیطان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا در رب مقابلی لت شیطان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا بچے چھے اللہ درکڑلو در رب شکر ادا کا د دے احسان بدل کی تاغنی مولا رضا کا محفل د ذاکرین کے زنگ شوے دڑو سپا کا نا پوائی اجرو تا اجڑا گان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا دو رب مقابلی لت شیطان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا تباک لے رواج نو پبی ناستر گشم کوری دا دن پا مسائلو کے رسا مڑے دگوری رسم نو رواج نو کے سکاد شیطان روری دا رب رسول دا مشن منکران مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا در رب مقابلی لت شیطان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا رسم نا رواج نا ور کوی زوف ایمان تا گناہ باندے ککڑا سر دی دن کگریوان تا بچے چھے دی پیدا شٹو پک منی ساس مانتا بچے چھے دی پیدا شٹو پک منی ساس مانتا طالب مولا تا ورش اکٹران مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا در رب مقابلی لت شیطان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا خیستن امور تکی دعا کی قادم شم حق دے آئے خیستن امور تکی دعا کی قادم شم حق دے سنت براہیمی ادا کم لرا سبق دے چاندئی د سر کلی د مدامین ڈک ورق دے تباشی ہسی زان باندی پیریان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا در رب مقابلی لشیطانان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا
بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا چی لویشی دا قرآن در سائی کی نوات درائے قرآن رات خود لی دی حقوق دا ہر بشرائے ڈرامو سر فلم نا باتری جوڑ کی لوی ڈنگرائے ڈرامو سر فلم نا باتری جوڑ کی لوی ڈنگرائے دا کورنا ٹی وی لرکا فنکاران مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا دا رب مقابلی لت شیطان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا احسان اللہ فاروق جرڑی اوزی دبدا تو باک مسلمان کلیل رواج و رسوماتو قسم دے قائل نویم دا دغا خرافاتو قسم دے قائل نویم دا دغا خرافاتو قسم دے قائل نویم دا دغا خرافاتو خادم دا جمعیتو سا سگان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا دا رب مقابلی لت شیطان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا بچے چھے اللہ درکڑلو ڈمان مرا والا